بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨی تلی دے حوالے نال ݙسیسوں کہ تلی آپی کوں تریجھا پاݨی لیندے تے اتے ڄل تے تہاکوں وزٹ کرویندوں۔ گرمی ٻہوں زیادہ، تقریباً 48 ڈگری سینٹی گریڈ تے ساݙے علاقے دی گرمی۔ تے مونگیاں جیڑھیاں نا بار بار پاݨی منگدیاں۔ میں پہلے اساں ترائے پاݨی اچ اساں مونگیاں، چار پاݨی اچ پک ویندیاں ہن ساݙیاں مونگیاں۔ ہݨ جیڑھا نا تریجھا پاݨی اساں جی دا ݙیندے پیوں۔ گرمی دی وجہ توں ترائے پاݨی لڳ ڳئن۔ اڄݨ مونگی پھلی وغیرہ کینسی چاتا۔ اے تساں مونگی کوں ݙیہدے پیو، تقریباً ہیندا جیڑھا ہے نا ترائے پاݨی لڳ ڳئن۔ اے اڄݨ کینسی چاتا، پھلی کینسی چاتا، ٻنگرا کینسی، تھوڑا پھل چیندی پئی ہے۔ تے پوری طرح تے پہلے جیڑھا نا پہلے جیڑھے ہوندے ہن، تقریباً ترائے توں چار پاݨی اچ اساں مونگی کوں پکا گھندے ہاسے۔ ہݨ جیڑھا ہے نا اساں مونگی کوں ترائے پاݨی ایویں لائی ودوں۔ تے اے ساݙی تلی ماشاءاللہ، تساں ݙیہدے پیو ساݙی تلی کوں پاݨی لئی کمینوں اساں تریجھا، کیونکہ اے پوٹھے والی تلی ہے، تے تریجھا پاݨی اساں ایکوں لائی ویندوں۔ تے مونگی دا قد ہی تساں ݙیکھو، مونگی دا قد اتنا تھی ڳئے، ول وی جیڑھا نا مونگی والی پھلی یا ٻنگرا کینسی چاتا، ترائے پاݨی کوں لڳ ڳئن۔ گرمی دی انتہا ہے، ہفتہ تھی ڳئے ٻہوں زیادہ گرمی ہے، بلکہ 2 ہفتے تھی ڳئے ٻہوں زیادہ گرمی ہے۔ پاݨی توں پاݨی، پاݨی توں پاݨی، کسان جیڑھا ہے، ڄٹ جیڑھا ہے، فارغ کائنی۔ تلی دی پوزیشن، تلی کوں پاݨی لائی آندوں۔ چلو پوٹھے دا ناں تاں آہدوں جو جلدی پاݨی منگݨ پئے ویندے۔ مونگی وی سب توں زیادہ پاݨی گھندی پئی ہے۔ ایں سال گرمی ٻہوں زیادہ پمدی پئی ہے۔ ساݙی جرمن شیفرڈ ساݙے نال ہی ودی ہے۔ تے پاݨی ٻہوں زیادہ ایں واسطے لائی ویندوں، پورا زیادہ کینسی ݙیندے پئے، پورا برابر تلے تئیں پاݨی لائی ویندوں تاکہ اے ولا ولا جیڑھا نا منگدا کھڑے پاݨی، ہیکوں رڄا تے ݙتی۔ کیونکہ تل وݙے تھی ڳئن، بیماری فی الحال کئی کائنی۔ سپرے ہالی کینسی کیتا، تیلا وغیرہ کشا کائنی ہالی۔ گرمی ٻہوں زیادہ ہے، اے تساں ݙیہدے پیو ٻہوں زیادہ۔ کئی پودا وغیرہ کئی کائنی ٹکیا پیا، پتر وغیرہ کئی کائنی ٹکے پئے۔ جیڑھا سپرے کیتا سے اساں گند آلی، ہالی فی الحال تئیں گند کائنی، ہوندا وی اچھا ساکوں رزلٹ ملے۔ اے ݙیہدے پیو تساں تریجھے ڄاڑے دا، ترے ڄاڑے پہلے اساں ایکوں پاݨی لا ڳیا سے، جیویں ہݨ لائی ویندوں ایویں لا ڳیا سے، ول وی پوٹھا سک ڳئے۔ گرمی ٻہوں زیادہ شدید زیادہ ہووݨ دی وجہ توں پوٹھا جیڑھا ہے نا جلدی سک ویندے۔ مونگیاں دے جیڑھی مونگی چھاں کیتی کھڑے، ہنیں دے وی اے حالات ہن، ترے ترے پاݨی لڳ ڳئن، ولا پاݨی منگݨ پئے ویندی ہے، چھاں ہی کیتی کھڑی ہے، ول وی سیک نہیں رہندا۔ پوٹھیں دا تاں وی برا حال ہوسی۔ اے اساں پوٹھیں کوں پاݨی لائی ویندوں۔ ٻہوں زیادہ گرمی، تقریباً 48 ڈگری توں 49 ڈگری دے درمیان گرمی the position ہے۔ بالکل سفید زمین تھئی پئی ہے، گرمی زیادہ ہووݨ دی وجہ توں۔ اے اساں تریجھا پاݨی لائی ویندوں پوٹھیں کوں، تے ترے پاݨی مونگی کوں لڳ ڳئے۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک، فالو، سبسکرائب لازمی کریسو تے بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو اساں تہاݙی کنے بر وقت ساݙی پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ، وسدے رہو تے ہسدے رہو۔